Ya Rabbî Xwedê pêxember li evdû razî be ya Rabbî. Em anîn virê hewş me re bir, tiştê molê gi bir, Xwedê pêxember ji te razî be. Evdo yarim tu destê xwe çekê û xê desta do bi zêr bê. Xwedê li Yasmînê min û ciwanê min jî were rehmê ya Rabbî. Estağfurullah, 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 estağfurullah. Bes xwezê oqil serî bikeve. Bes dixwazê ez doxir bibim. Evdo jî qurban evdo bim. Layê min e. Xwedê qapîkê lê veke. Xwedê rizqê te zêde bike. Estağfurullah ya Rabbi, estağfurullah. Estağfurullah ya Rabbi, estağfurullah. One Ti xêr wa qoso Ebdû hez dike? We dîsa ser Ebdû deng kir. Ebdû, Ebdû wexîre li Ebdû. Ebdû em wanî virê, Ebdû mol me re bir, Ebdû min tiştê îçik kirî, bo heta va kincî bedenî we yê Ebdû we re kirî. Wexîre li Ebdû. Ebdû? Ha. Hala Ebdû kim jî kirî? Erê. Kirî lê gitiş kirî. Çi heva dîsa dînê heva te wano kirî Na, birê? na bêle, hava Türkî min min ji xwe re biefirî. Erê şekir îdî Şekir îdî. Hevî wala hîn şekir îdê te kirî birê. Min de teba xwe. Ez tu diziyê me dike hîvar hîvar tu tê ber Türkî min ano de te ez dikim serî xas dikim e bîn dikim bîn dikim bînê efrîn jê tê. Bes binavê ha. Hînî çerê Ebdû jî dibine bes. Ez zane xela didizim. Anê min re dizak zane, anê nokoy ro tu nade min akêş te nedizim. Tu bi xwe min de eno dizim. Ne wano. Eno hebrê min hebrê min. Na ano de te. Ano de te. Akîr saherin ho. Dîsa wano dîn neke. لو انا تتبي تتبع الدين من والله انا دين وخدا خنا دين ما بخدا انا تيكلما Anê tu ya çekirî. Min Hadi. Purhey zane çekê. Te dike. ازق دخم دخم Oo anê min re got min heva te re çekirî. No dehaw dîno çi zanê bike. Bes min xurib te bikenê her dijî re bigerin. Ne? Em bigerin. عم بقارن عم هنسوكي ها بوسا ايس كريم آيس كريم. فردبين فردبين ايس كريم از الماني عالمي دبين ايس كريم Çiye? Tiştê de ايس nealimi. كريم Ice Bes cream. de bes kerê nealimi. Ice. Tiştê de nealimi. أي. Ve kurmancıya. واك مدينة Ne? Ez. اه Ne? اري Ez. اري Dîno. واتشكي تجي عالمي اتشكي تجي عالمي شو عالمي؟ اخسو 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 Oo aksu. Bir de çiye o? كريم بازو O ne? Hakem şaira. Bes gulîno. O ne sahi o ne yak bir tane abolak min hay. قلت كده تعميري بعن مي بقى أنا از فرحان أجيب الشوال پرغور بن. Ne? Bes gulîno. O ne خيرة؟ إيه تعميرش ما چتره؟ هل بس قلت شو خد دين كرنا ولا بدنا أنا تخمر رو لا بدنا. بدك تشبه أنا عم دين نوكو. بس بقول لك دوم ترى وانا بصار لما ساكني خد لوكي من عبدو من ربيلي خد عبدو نزل جبكي أنا- انا ما تبخي بين بخدي بخدي صار بدي ناكر. نو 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 نا ازناتو بس أوه، دزاني دبتشا دبتشا. خدي وقت ساري ولد دينك وايه الجم امن ازو تابونا تزول خلص خذ ما حازك تبي وش خذ فقراء نعم دل بوكن عم نادينن عم دل بوكن ليه هنا خالك وصباح حتى يبارك لي وهذاك دبي بود انه تبارد ده دبي بيوني كاني خالك نينو نينو انا خرج ما حازك ليه برد بيت ابقالوس نو بمن اري ليه؟ انا تعرف اذا بقال صغنده نو بمن رندا هنا نو بكرندا انا جم كاسي تناوي تناي نو بكاس تناي ابقالوس رندا بروح جم كاسي تناوي اره بس من تشقب خشوا بينا انا عم ناخذ نوبي ما وقت خلقي هابي خلص ابقالوس نوبي ما وقت كاسكي تناي اما جي فرحنجي وقت نو تناي اجرس ليه؟ اجرس أوه. از سوكي بم آه. ادرك عمرك ادرك عمرك لا، لا. از سوكي بم يجيب المكان. Qur'an Qur'an çi qe kêf kir. Lê ev dilî min lê ket min got hev hez kirine. Hev hez kirine. Tadî yani hez kirin. Bes el gelî. Lê. Çi xwe dîn kirine wî tiştî jî razî ne. Wala va tirî min li bi navê Ewropê nêştin. Ore Abdû saye ore Abdû pareş kutî dê. Abdû dişixile Abdû baqile yekî weye. Ore jinik do ku hemû bîne. Ewrê got jinik heta nû mara da nekirî. Mara da nekirî. Nego heta eslomê. Mar nego heta eslomê. No mara nego. Abdûl wesa dike bes Abdû ki çûke jinî jî. Ore ajine birakê xwe nabîne. Ê wî nî co. Ore qeca nahûre. No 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 gayet. Ore ijmano to de. Özgür bir herdigi ya dengim. Xit hefi me nekirî wê. Dibe Ewropê ya. Na gudî. Ya dibe Ewropê ya. Na du na gu na gudî du tin modin. İyi. Tu demokrat ya bu. Yaşar. Yani yani sabah xêr. Sibê wextê yekê xeberot be be sabah xêr. Ya xwe Du tin mogin. Tut tut tut. Erê du tin modin. Tut mogin. Ona Tiştî hone tiştî hone. Na ayb marwana gudî. Ona jine abdu tanay bi ona. Abdu barwa va fayde ke gewine jeni wal ber jeni xabu jî. Ona jine xo Fayde ke barwa. Avrupa ya. Belki pizza. Belki nalındaki fayde ke para öyle. No no jeni xafanda baqala بس fayde ke barwa va fayde ke. خلكي ما عازدك غير ما فايدك. تاني مرة بدينو. انت بقار ما بدينو. ابو خلن. دقي خلكي دقي خلكي قتك خمازن دقي تتمي تلبي دين دين. دين دين دين. كان ما نغوزه. این دین نه و جرم ندی باتش کی باقل چه کری دست بی. رب جنة بيري عرلو رب رب عمي خالد. انا ام نادين ام حفيظ كبر. ما كل عيب عيب تقطع تم بدك. شاكر بلا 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 شاكر. لا من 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 ورا. دسوره دفتیرو بیرو. کوما دینا. تمام مايا بيري. بس قولينا شو قديسة دين كرنا. ای تو زانی ام هر درک خورا بگرم بیدو حسی گم که چون هرش هم لیتا کنه هرش هم لیتا هرش هم روزان به میرو کیدی كده دم گلاسو ايش تحشيم اره آه. هود بومجي لما طعمه انا هات كاتبريه ولي ياك دبي برشيم ياك دبي لازم شيء عم جعفني جي خلاص نبي نوز بالي تیر دخوه چغاره و خوارن شعتا خوشی فکر بو لا والله شعب بيجولي بأوروبيا واچ اوه سانچته عقلی من جي حشیشه میتی که ناف چغاره می بدینی دی والله العظيم قسم كي حشيش كبين او الجم منه تليفون جيشو قول هاوية دم قالوز هي ما ندى ده خدي المدى دم قالوز وبرحج جورا بينا يروزي بينو سبيت باني كي خوانم كي بدي تمام جورا كي انا جرام بدني اره بس دقاكي عم بدن برحجيجي حنجيلخ او حردود بري بري بوري عم عم حرد ورا الشعاتي 20 بينن بو تشوفني لابن او جران بو بيكي دو فوني خذ موقع كشي تخصص تخصص تخيتك تخصص تخيت تخيت تصف تخصص انا عبدو ليه اوني گفتاری عبدو تخصص تشكو خمسة بيوري وزمش ديك البدارة دورنا احنا صدق كان مدارك يا سيدي قرامي ما تنا يعني وزمش عارفين بودي عفرين عن يوسف نو نو عفو فكري ببي تتم فكري بدبي أنا خش تخيل دبي ساك أكيد تاري وزمش بور بور عندي زعيفرين لا دم قالوز معزين حشكو بورحنجة. لوك. Lu dikî bunu kî tê. Lê hevalî me ne hevnu mişke. Yani min qelemî me tune bikim çi. Em ê siba oynin. Qelemê qonin. Asîrê kerase min raya biçêne. Ey me xwe te. Were were were. Lotin. O. تعبر بعد. المهم وريك الرجال. تمشي بقى معانا تبع عبدو عبدو. اوه والله انا بس دوارة معانا. Küçük bir kızın da tatlı هو. عجلة معك. عبدو. لو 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 هفو هفو نما حال عبدو تدين تا خرو كري. اره با صورتو. وره وره. نو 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 هبريگا عبدو اه. محله خود درجه حیا. درجه. اره قاپد چی جعفت داده هی کرو تو پیش خود نبینه. ای دو دیگه چون اصول هفو مازن بعن ندرج هفو چی هفو ودي خرم بكانه محله عبدو خوش رد رد بسكليتي انا قلت بسكليت عملنا دينا عملنا بسكليت بسكليت بسكليت. نزاني بوجوي اسكت بقى. هو محل عبدو يا. نو نو نو. ولا تبوكله. از خو خود شغلی نم دبی وقتی وقت آلمانیا اه. گرک مرا پر درمان ببه اقلیم مرا تمیشن نو نو نو. اره اره. هو. بالكم. نو آره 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 آره. لا هارلو دیگه تاشی دبی مخواد کانینه و گدینه نه و گبه داری دینه نه از ای باقل ما. آره ازم عصیر رو بدخم على عدمي باقل. تعبي كون كنت مسنوخي تبقى معانا ولا. دلمان ده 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 تشتي دیدنه و ده دو برا بعد خی. ايه تاكو عسيل تا عسيل بدخي تبي كاكا لولي. نو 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 بردومم بردومم. بردومو. آره آره. كاتي بردومو. ها تعبي كنت ورا ورا.